يئزين أسم لكمو زمناوي زي ما لسانا قئز زتن سري آهدي سوت ህዝብ ትግራይ ንርባዓ ዓመታት ብደገዝማት ውብህ ክበጽሖ ዝጸንሐ ሓሳረ መከራ ድከቱ ድሕሪ ምስታይ ንግስነት ሃፀይ ቴዎድሮስ ስዑብ ግና ብተናጻጻሪ ርህው ኣየር ከተንፍስዩ ጀሚሩ ኣብ ልዕሊ ህዝብ ትግራይ ቸቸ ክብል ዝጸንሐ ደገዝማት ውብህ ብካሳ ሃይሉ ተሳዒሩ ዓቀይቶቶ ካብ መሬት ትግራይ ተጸራሪጎም ብምውፅኦም ኣብ ትግራይ ተስፋሕፊሑ ዝነበረ ሽፍትነት ቀኒሱ ፖለቲካዊ ኩነታት ሰሜን ድማ ርኡይ ለውጢ ምምፅኡ ስዒቦም ትግራይ ካብቲ ኣትያትሉ ዝጸንሐት ጉዕዞ ቁልቁለት ተላቒቓ ከም ብሓዱሽ ክትበራበር ጀመረት ዝተፈላለዩ ስያመታት ብምሃብ ንርብዓ ዓመታት ዝተፈጸሙ ወራራትን ወፍርታትን ስዒቦም ካብ ትግራይ ጠፊኦም ዝነበሩ ኩሳታት ዳግም ክፍጠሩ ጀመሩ ሞ ሹም ኣፅቢደራ ሹም ዓጋመ ሹም ተንቤንን ካልኦትን ድማ ከባቢኦም ምሕላው ጀመሩ ንግስነት ሃፀይ ቴዎድሮስ ብደረጃ ኢትዮጵያ ብጭካነን ግፍዕን ዝዝንተ እኳ እንተኾነ ኣብ ትግራይ ይኽተሎ ዝነበረ ምሕደራ ግና ብተዛማዲ ደሓን ዝበሃል እዩ ነይሩ ናዘል በከበሮ ዜማ ክነ እዘምሮ በግ እዝል ወኣራራ እዜ ምሮ ኣነ ህዝቢ ትግራይ እውን ዋላ እኳ ከምቲ ምሕደራ ረኣሲ ምክኤል ስሑል ረኣሲ ወልደ ስላሰን ደገዝማቲ ሶባ ጋድስን ዝረኽቦ ዝነብረ ሓለፋ ኣይርከብ እምበር ካብቲ ብደገዝማቲ ውብየ ዝተፈጸሞ ጆነሳይድ ድሒኖ ከፊላዊ ሰላም ስለ ዝረኸበ ርእሱ ከቐንዕ ጀሚሩ እዩ ጠፊአን ዝነበራ መስመራት ንግዲ ክጣየሳን ብደረጃ ምሕደራ እውን እንተኾነ ታሪክ ኣቦታቱን ኣባሓጎታትን ብምዝንታው መሊሱ ክጭበጥ ዘኽእሎ መንገዲ መሓዝ ጀሚሩ ካሳ ሙርጫ ማለት ዮሃንስ ትውልዶም ካብቶም ጀጋኑ ትግራይ ራእስታት ሚካኤል ስሑል ወልደ ስላሴን ደገዝማቲ ስባ ጋድስን ዝምዘዝ ኮይኑ ብ1825 ዓ ም እዩ ተወሊዱ ካብ ሱሙያት ኩሳታት ወይ እውን መራሕቲ ትግራይ ዝምዘዝ ብምዃኑ ጥራይ ዘይኮነስ ህዝቢ ትግራይ ክምንዮ ዝጸንሐ ታሪክ ወለዱ ክምለስ ምስ ዝነብሩ ሃንቀውታት ተተሓሒዙ ንመሪሕነት ሃፀይ ዮሃንስ ቀልጢፉ እምነት ኣሕዲሩሎም እዩ ቴዎድሮስ ንካሳ ሙርጫ ባለንበራስ ዝብል ቀሚሻ ኣልቢሱ ካብ ትግራይ ርሑቕ ዝበለ ቦታ ከመሓደር ዕድል እኳ እንተሃቦ ካሳ ሙርጫ ግን ካብ ትግራይ ርሒቕ ካብ ምኻድ ኣይተቐበሎን ብኣብርኡ ድማ ትግራይ ትግርኝ ከመሓደር ዝተሸሙ ረኣሲ ባይርኦ ምስ ትውልዲ ካሳ ሙርጫ ክነጻጽር እንከሎ ድሕረ ባይትኡ ዘይምጥን ብምዃኑ ልዑል ቁጥዐ ተሰምዖም ምስ ቴዎድሮስ ሓበራዊ ምሕደራ ከም ዘይቅበሎ ድማ ብዕልቅ ዋመሓዙ ዘበነ ንግስነት ዮሃንስ ብዝብል ርእሲ ኣብ ዝተሓትመ መጽሓፍ ተኽለ ጻድቅ መኩርያ ተቐሚጡሎም ኣብ ዘመነ ንግስነት ቴዎድሮስ ጀሚሩ ርኡይ ጽዑንቶ ዝነበሮ ካሳ ሙርጫ ኣብ ዘመነ ንግስነት ተኽለ ጀወርግስ ድማ ኣዝዩ ገነነ ሓፀይ ተኽለ ጀወርግስ ብዙሕ ሰራዊት ኣለኒ ብምባል ንቴዎድሮስ ስዒቦ ስልጣን እኳ እንተጨበጠ ዝፈጠሮ ጽዑንተ ግን ኣዝዩ ውስን እዩ ነይሩ ዘይተገብሩ ቀዳሚ ወይ እዝየ በበኪሎቶ እዚኣሆሙ ወዘወለዱ በድሪሆሙ ሃያላለ ነገስት ወላድያነ ፍት ሰላም ፍቅር ወተፋቅሮ ከመ እለ ዮሃንስ ኣሉላ ወዘይመስሉ ከማሆሙ ካልእ ተሪፉ ካሳ ሙርጫ ፍቓደኛ ብዘይምዃኑ ጥራይ ቅብኣ ንግስነት ተኽለ ጀወርግስ ንምፍጻም ካብ ግብፂ ጳጳስ ክረክብ ኣይከኣለን በንጻሩ ግና ካሳ ሙርጫ ቅድሚ ንግስነቱ ካብ ግብፂ ዘምፅኦ ጳጳስ ነይርዎ እዩ እዞም ጳጳስ ድማ ንተክለ ጀወርግስ ክህቦ ፍቓደኛ ብዘይምዃኖም ንግስነት ተኽለ ጀወርግስ ብሊቃነ ሞኳስ ተቐቢኦም ሃፀይ ከም ዝተባህሉ ተኽለ ጻድቅ መኩርያ ሰኒድዎሎም ምሕደራ ትግራይ ካብ ጽዑንቶ ተኽለ ጀወርግስ ዳርጋ ናጻ ኮይኖም ቁጠባውን ፖለቲካውን ጸብለልታውን ክትፈጥር ክኢላ ካሳ ሙርጫ ቅድሚ ንግስነቱ ፖለቲካውን ቁጠባውን ልዕልነቱ እናጐልሐ መጸ ጸጥታውን ፖለቲካውን ኩነታት ትግራይ ካብ ካልኦት ከባቢታት ኣቢሲንያ ዝሓሸን ውሑስን ብምንባሩ መስመራት ንግዲ 19 ክፍለ ዘመን ንምቁፅጻርን ልዕልነት ንምምዝጋብን ግዜ ኣይወሰደሉን መስመር ንግዲ ተንቤን ዓድዋ ምጽዋዕ ኣዝዩ ውሑስ ነይሩ ቀንዲ መለዋወ
መለወጢ እቲ ስዋን ዝኾነ ጨው ካብ ኣርሆ ዝብገስ ብምዃኑ ድማ ምሕደራታት እንደርታን ክልተውላዕሎን ኣዝዩ ሃብታምን ምዕሩይ ምሕደራ ንግድን ፈጠረን ንግስነት ሃፀይ ዮሃንስ ዕብ ድማ ትግራይ ማእከል ፖለቲካ ዲፕሎማሲን ቁጠባን ኮነት እሞ ከተማ መቐለ ሳምረን ክልተውላዕሎን ካብ ኣርሆ ዝብገስ ጨው ዝኽዘነለንን ዝከፋፈለለን ብምዃን ናብ ምዕራብን ደቡብን ኢትዮጵያ ዝግበር ንግዲ ጀበርቲ ድማ መበገሲ ኾና ብሰንኪ ስእነ ፀጥታ ኣንቆልቂሉ ዝፀንሐ ሕርሻውን እንተኾነ ንምስራት ዘተኣማምን ምሕደራ ስዒቡ ኣፍራይነት ወሰኸ ሓረስታይ ትግራይ ንበዕሉን ንዕዳጋን ዝኸውን ምህርቲ ከፍሪ ብምጅማር ምስ ቀይሕ ባሕር ዝነበረ ጂኦፖለቲካዊ ቅርበትን መስመር ንግድን ኢትዮጵያ ንትግራይን መረብ ምላሽን ኣቋሪፁ ዝሓልፍ ብምንባሩ ጸላዊ ከባቢ ምዃን ጀመረ ኣብ ንግስነት 17 ዓመታት ሃፀይ ዮሃንስ ትግራይ ትግርኛ ቀንዲ ስሕበት ማእከል ፖለቲካ ቆጠባን ዲፕሎማስን ኮነ ኣብ ዞባ ቀይሕ ባሕሪ ዝተፈጥረ ልዑል ፀቕጢ ወረርቲ ኤውሮጳ ተፃዊሩ ልዑላውነቱ ሓልዩ ዝፀንሐ ንግስነት ሃፀይ ዮሃንስ ኩናት ድርብሽን ተንኮል ሽዋውያንን ተሓዊስዎ ንሕልፈት ሃፀይ ዮሃንስ ምኽንያት ኮይኑ እዩ ዮሃንስ ጎይታ ምድሪ ኣንሳው ጎይታ ባሕሪ ቅያኻዶ ተቐቢሩ ስጋ ኸንበሪ ስጋ ኸንበሪ መስዋዕትነት ሃፀይ ዮሃንስ ከዓ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ንሳልሳይ ግዜ ወፍሪ ጆኖሳይድ ንምፍፃም ምኽንያት ብምዃን ህዝቢ ትግራይ ንልዕሊ 100 ዓመት ፖለቲካዊ ሃይማኖታውን ቆጠባዊ ተነፅሎን ክበፅሖ በሪ ከፈተ ኣብ ዘመነ ውብየ ቅሂማ ዝነበረ ትግራይ እግሪ ክተክል ፋሕተርተር ክትብል ኣብ ዝጀመረትሉ እዋን ዝሰዓበ ሞት ዮሃንስ ጥፍኣት ትግራይ ይምነዩ ንዝፀንሑ ሽዋውያን ማናን ሽሻይን ኮነሎም ኣተሓሳስባት ትግራይ ኣብ ክልተ ንምምቃል ውዕል ውጫለ ብምፍራም ሓደ ኢሉ ዝጀመሮ ምንሊክ ድማ ደገዝማት ስዩም ዝተባሃለ ዕሱብ ካብ ዞብል ናብ ትግራይ ብምልኣኽ ትግራይ ብውግእ ሕድሕድን ሓሳረ መከራን ክትኣቶ ገይርዋ ምንሊክ ብኣካል ናብ ትግራይ ቅድሚ ምምፅኡ ናብ ትግራይ ኣትዩ ኩናት ክውላዕ ዝተለኣኸ ደገዝማት ስዩም ምስ ሃፀይ ዮሃንስ ይኹን ራእሲ ርኣያ ንእሽተይ ዝኾነ ዝምድና ዘይብሉ ክንሱም ራእሲ መንገሻ ኣብ ሓዘንዳ ስናሃለወ ኣነአ ወራሲ ዓራት ብዝብል ምስምስ ኣብ ልዕሊኦም ኩናት ብምኽፋት ኣብ ዓድዋ ምዕረፊት ሃፀይ ዮሃንስ ዝነበረት የት ነበሪሽ ሓዊሱ እቲ ከባቢ ብሓዊ ተቓጸለ ትግራይ ንምድኻም ብምኒልክ ተመዚዙ ዝተላኣኸ ደገዝማት ስዩም ሓደ ዓመት ኣብ ዘይመልእ ግዜ ኣብ ልዕሊ ራእሲ መንገሻ ዝኸፈቶ ኩናት ሓዊሱ ብሓፈሻ 26 ዓበይቲ ኩናታት ኣካየደ ውዕል ውጫለ ስዒቡ መብዛሕትኡ ከባቢታት መረብ ምላሽ ኣብ ትሕቲ በዕላዊ ጥልያን ብምእታው ትግራይ ኣብ ክባ ጸላእቲ ኣተወት እሞ ኣብ ውሽጣ ዝካየድ ውግእ ሕድሕድን ሸውሃት ምኒልክን ተወሲኽዎ መሊሳ ናብ ሕምስምስ ኣተወት ሳልሳይ ጆኖሳይድ ትግራይ ብትሉምን ዝተዋደደ መልክዑን እዩ ተፈጺሙ ሞት ሃፀይ ዮሃንስ ዕቡ ዝተፈረመ ውዕል መሸጣ ኤርትራ መስመራት ንግዲ ዙርያ ቀይሕ ባሕሪ ክዳኸምን ተሳትፎ ህዝቢ ትግራይ ክግደብን ዝዓለመ እዩ ነይሩ ብኻልእ ገጽ ዓንዲ መሰረት ገባር ትግራይ ዝኾና እንስሳታት ንምጽናትን ካብ መኣዲ ሕርሽኡ ጠቕሊሉ ክጠፍን ብምሕሳብ ሕማም ጉልሓይ ክተኣታትዎ ብምግባር ከፍትን ኣጣልን ሓዊሱ ሓራምስ ትግራይ ከይተረፉ ክረግፉ ተገይሩ ክሳብ ዝእዋን ክፉእ ዘመን ዝብል መፀውዒ ዝፍለጥ ሓደጋ ሞት ሃፀይ ዮሃንስ ዕቡ ብምኒልክ ዝተኣታተወ ተንኮል እዩ ነይሩ በቲ ሓደ ገጽ ካብ ጫፍ ናብ ጫፍ ዝግበር ዕረፍቲ ዘይህብ ኩናት በቲ ኻልእ ገጽ ድማ ምድኻም ንግድን ሕማም ጎልሓይን ስዒቡ ኣብ ዑር ስለ ዝሃለቑ ዝሕረስ መሬት ትግራይን ኤርትራን ባዲሙ ከረመ ትግራይ ኣያስኢና ክትዳኸም ዝገበረ ምንሊክ መራሕቲ ክገብር ብዝብል ምስምስ ብኣንፈት ሰሜንን ደቡብን ኩናት ከፈተላ ብኣንፈት ደቡብ ዝመፀ ሓይሊ ምንሊክ ካብ ዞብል ብምምራሕ ደገዝማት ስዩም ቀንዲ መሳለጢ ኮይኑ ኣገልገለ ብኣንፈት ሰሜን ድማ ኣብ ኣተገባብራ ውዕል ውጫለ ንምዝርራብ ኣብ ጥልያን ብዝፀንሐ ራእሲ መኮነን ዝምራሕ ሰራዊት ጥልያን ካብ ድባርዋ ብኣንፈት ዓድዋ ናብ መቐለ ኣምርሐ ካብ ወርሒ ሕዳር 1882 ዓ.ም ጀሚሩ ደቡባዊ ክፍሊ ትግራይ ዝኣተወ ሰራዊትን መፅዓኛን ምንሊክ ነተን ህዝቢ ትግራይ ብጭኳሮ ዘርእዎን ዝኸረመ ዘራእቲ ኣብረሰን
كاب قبض جميرو نبرت بمعناون ود تبعتي بمسلاب زجمرة ورار منليك مقاله كساب زاتو أبز نبرة أربعة وارح يمانس قام عدتات ريان اندرتان آبادمن نعقم أدمز بصح ود تبعتي أبجزء ورك ويون جنزم تزيت رقيبه يقتل تحت عدم دك تبعتي دما ولا ون هسانيون كسلب جمرن دك أنستي تقرأ ما كاب أم حرم أنتي كتنسى بألمام عمس ون برأس مكونن تمرحو بسمينا بلزمس سراوي تطليانن بدوبوب ناقتلن ناقاسلن زمس عاقيتاشوان آب در فاسيقا آب كتمام قلب مرخاب حدوش تلمي أوصوئن تتلمي ناي منليك دما مريم سيونا خصوم كسالمو بزب المسمس كسابا خصوم زولو كبابيتات نمعمامن هزبي نمجفجافن زعلم إنيرم رأس منغشا تنبيرن كبابيون نمكل خالوكوا انتخا آلوم آب لعل هزب تقرأي زبت سحزنا برا جونوسايد مكل خالقن آيكا آلوم منليك كسابا خصوم زولو بوتاتات نحرر نمخاد ناب آسمن حراماتن وفري آب زغوبرلو اوان آب كبيرشنك كآتيو ترأيوم هزب تقرأي كي حاسكا سلت أنا بوتا تقرأي معقاب ترقم آلو بمبال دما تسفا قرأسن منليك ناب تقرأي زمس رأسطا تقرأي نمي قبارنبر كال حساب يبلون زبل نقاريت بوزحات مسافن تقرأي يردوم أب مانغو مرحات تقرأي في اللي فاتيركا هزب تقرأي نمسنات زعلمة تنقرتين هزب تقرأي آب كل التكافيلكا كير رادادا بمقبار حايل تقرأي بزلاق النت كداغمن حادقا بيت منغستشوا نابزي خون الدرجة مورادوني نيرم بزم سرد ماهك قديمم إيدم هوا مقلاعات يمزنبرو بعار رأس سبحاتن كالوتن عرمين النت منليك ريوم بمسكحكا كام منليك سراوي تمحزم بمدفاع نايمو داتا مسوات النت نمخفالن كباب يوم نمحلاون آب كباب عداق حاموس كيدوم عردوم أتحبابرت كبابيتات أصوان درانون بمراق حاويسو زلوام حيلي بملو تطغيمم كباب يوم محلاو كالوم عقيتاي شوا زات ولن كبابي تا تگراي كاب گول حيز ترفات ريتن بچخارو زتا اكبا زراتن حويسو زترخبه نبرتيو زورر زترخبه ود تبعتاي دما ويقتل ويسلت انتو خنقنا بتزوطونه تلمي ناب اخصم كم زي بصح بانفت مبرع صفوتونه من قصقاص نخسارا اقاليعو ويم بزخ آد كبابي حراماتن فروينن توسينو ترفن أب لعلي حزب تقرأي زبت صح عدرع عززك حق حورا اسمان غشا بغري تكونتات بسنكن السوء إلو زي محابو زتفتر إلو سلز حاسبا نابتي تداخيمون أب تقرأي تسوا قريتون زنبرا منيليك إلو كهب ترعيين مراحت تقرأي ساان تودي ومكلاس ننو بينام تفتاتينوم عددا عذابشوا كخونو ترعيون هزب تقرأي دما مدحنسينو بسامين بطليان بدوب بمنيليك أبوشت دما وغ حد حدن حمام انساساتاتن تدراريبوم تداخمم كما تعزبت الدفترة في السهيزجي أب مانغور أسطاة تقرأي زنبرت إمرت مفراسو سعبم ششاي تخدن تويبان دفاتي الدفتراتات فلسطين كوينم منليك قدمي ناب تقرأي متاوو ندقز ما تسيو ما خطيلو دفتراتات فلسطينيو لإخم أب تقرأي زيت لمدت انقرتن تنبيتنا لنا بمبال ناب رأسطاتن دقز ما تتاتن تقرأي تسقعم نسخة إخاه كتسال نقوس بمبالن أب يت إمنتات كنو قرول بمقبارن مستقال مسفن تقرأي كواغا يقبروهم بمسرت بحالن لمدن تقرأي كم وراس عارات هاتس يوهانس كوينوم زي تقمطو رأس منغشان نحلوهم بسن كزوم نقرت تنبيتنا بحالتي هزب تقرأي أب حاد مرحوي كي تأمامنن نرأس منغشا كي ترفة تتارات رومن تغارو أب منغو أمزن بري حادنت ملحلحن زي تفترة ميتن سعيبو دما ناب تقرأي زاعتوا عاق إيتايشوا تقرأي داقم كم زي تتس أحرير وائم نقاد راس قبره ووت باي كدن نتوكونتات كم زي يغلصم أب وان داقماي منليك تغارو تفي أميام أب زخون بوتا تقرأي مستغيد زي تفا أمبر زي لمعنقر أي رأي كان سب كاب زي نبرلن أقودتات نلعالي زي تغاصلان سب زي نبرلن زي فرسان يبزحام منا أسي تقرأي شم كم زي سآن نهبي فقودو كبتاتن تريقو بسنك دخنت أب كال كبابيتات كيلو شكيلو أب زبل عال وان دما مقل دقوانوت كوينو يرأن كل كبابيتات بسلام النانبرة تقرأي آب هوكتن عقرقرن تركب نمخانو منليك نهزب تقرأي كم هزبو يري أمدوه قبل حزنو بحطو يقلس بمنليك تمريحو آب لعل هزب تقرأي زتفتس أمي جونوسايد كاب نكسنت يكون أملاكن شرحاو حاسو تصدقنا تغلى هيمانتن جميرو آب لعل تقرأي كفتس موزو تمنيو نوح استراتيجي آب مدمدمتا زبصحائم
بشرمم قرمم كغبر وززن حجون سايد منليك بسفحو فسيموام بأمنتو أتحساسون سنة لبانون كابتكال كبابيتات إتوبيا زحاشن ناخونه نزيت فصوم جون سايدن منغستاو بدلن قلتيفو ناتو ودبزز انحو تقراوين نتك داخمو لزخل سلتي تحانسي صلوم كابقس مريد تقليلوم كتفو وصل زي كالو بأتحساس بات خافافيلو كداخمن فرق أكالو تقوريسو نبعاد كشياتن تغيروم نتز ترف فرق دما بخل تغز كبيب كاككهمن نس أتحساس باشواك ماساسلن آب تقرايي ترتبل عدل سرح كيتهن بمقبار تقراوي ان تسدده نابشوان ايرترانك بطاتنن ترقوم تقراوي ان تمليو كتفن سعيرم اما حدارت تقراي بغط تاكابش وازو تشومو كوان تزيكونم امنتو من تقبارو من كابسن البونا شواكي وص بمقبار هزبي بقوبون باللعن منقستاوي ادلوان مسفننتن ككفافل تقيرم هزب تقراي كولي حلو زري ام مرحطو حد حدوم تواقيم ككاتولو بمقبار مسعي عدولو زيت امتن ابسل مازنبرن قبروم بفلاي مسواتي راس حقوسن آلو لانسعبو إد آتاو النتشوا ناقننة بنسار دما هزبت قراي رؤسو نادننة كخيد ترعيم آب عالماو محدرا مدخام آب زي تفطر اللقوان حابو آسنيقاه كتل إخن تاريخ تقراي كتسن دنزس انحوت بيتا كريسيانون انتخونم كاب إد آتاو النت منيليك آيدا حانتن نكبابي حادش حنشو عاتميتن عامتات بنوبرا إد كتمرح زيس انحوت ماريا مخصوم تيون نمجم مريا قزيه كاب شوا بزتمدب آم حدار كتمرح بمقبار آب تاريخا بمحارنيا كتسبخ تقديدام آب تقراي آم حراوسن لبنان مفتقر آب تهزبيهك اند محبراو ركب جيروز وصدو بيتا كريسيان سبكت آم حارنيا تسفح في الحم كتماتا تقراي بم حارنيا مزراب كم ملك سلطان مسيلو كرأة قفح سعري تقيرم قوانقوا سرح منقستو بيت عيوتات آم حارنيا كغوون رستن قولتن تقراي كتتا كابش وابزمس آنفتك محدر بمقبار تقراي بمعراب دوبون الناس أبابت كتكايد تسري حلوم هزب تقراي ودي وكك على زخل حيلي الناس آن بمخادو تليان نابزو قواساس رو ايرترام هدام بحطاو مقلس قطع كوينم انتقونا قناه تليانون مس منيليك كتب أسدلي سلزين برا بمنيليك زدولي مراحتين أحليفا نمهاب ندحريت آي تبل نيرام بزد ما عدل تقراي كاب دليت منيليك فحط نابزي تبل لدرجة زوردت اللفز آمئيو مبل سالساي جونسايد تقراي يوحنس قويتا مدري عمتسا قويتا بحري قليا خادو تقويرو سقا خمبري سقا خمبري Thank you.